كبراتن فتواتن تختاتلتي شدن رياكت سوان كميك أنيهم دحانينا ماتشم اسخا خمل أنا እግዚአብሔር ይመስገን ሰላም አለኹ كم زخماي دلهم كم زخماي كم تلو بعلم ملؤ تسفى نبنا لهم عند فيديو قدم مسجارنا بزعبان تاي كم نعللن كم مسايك تصلحون نحرد أخوينكم دما توم زوجعكم على استجدات أسفح بينا خندري يوم منتن قال يوم أقدم بينا نقرأكم الشيء دمساوي أبراهام قرمدهن مس أديام زجبرته وقعي ويكا على الانترفيوسي حدا صبغات نقرات على اللومه نعنا ممهار خونا منتن ويكا مزاناقعن قوم نقر محلفن سلز خونا مالتيو ناب أبراهام قرمدهن زفوتو كسقرأكم دين قدم إرتوان فرق حيلة يوم الكانيركا بخميها هم الكان أيكون جمدة كصلا بيلنا خام نرخا حدا عبد جراي زقنة ناي فوليات وكا ناي تقارلتي TDF مالتي سراويت من قدين دعات أو خمس قنيون تقاوم أمون بسلامة وسلم من قدين دقلت خمس قنيون دوموزي وصل نازل الحساوم مالتيو نجيركم يرى قال كواتهم نحنا مسزبيك وننتقمنا هزوخ نحل فينا حجون جن حجاوي حطونا قصليو زعينة زربات زارو ولو سمعوهم يهم تسافرين عطف مكنا عطف مغنياتو نحنا هزب انتينا هزب دوينا بن ريفرز خدلو أول سعيد صمد 10 شمنته حيزو مصي مالتيو صمد 10 شمنته كفال 10 شمنته ناي صمدو خالأي كفال مالتي حيزو خمس مصات فلطيهم أبتي صمد 10 شمنته كلنا اكسبكت زغورنا يو بزعوا جنرال تحدث ورد خزرب كم زغلون نحنا ون اكسبكت غيرنا نيرنا جميتنا نيرنا قدما قمت ندعللنا نسحقنا وزي مسمع حازوت حجون حيزو مصي يله بمنتاي نطبي حيزو تبغش زلو تسمعوا يخم استوعلو تغارو ود ورده كاب ابي صقيتا استوهبتو تلوخو جنكا سمعوا تحقي توم شفاتو زاربو وزنبرو حاسوت كوينو ترخيبو زبار زلو بزعوا DDR زملكت انت عينت مسرحي تخطيلو منغست قال زبل كافت كوميشن تازتو هاب ملسلو حقنيا حبريتا سمعوا اخم كابوشتي كنسمعينا مالتي ناي TDF حيلي زكايد ناي DDR صراح طرحن أو تقرأي طرح يزكايد أماني اللي يبرح استبها لحدا منئسي اللو ولتكينا مالتيو منئسي حجي حوس زبلايو انترفيو جيراتو للا براخشو قريبو خا حسب أقريبو اللو تحسابو بزعبا حرامريت زلو سبات زملكتيو كتسمعوا إخم مالتيو نعم تاي كلهم زدلي كم تنسخن تحسوا عينة حيلكن أي خونن دمس أوي هايل مارجي ود مارجي أب كبابي 38 أستاذ 38 عامتو درجة مالتيو عارفي بحال دمصاوي هايل مرجيتا ويكا ود مارجي مبزحاتو غزي بغومايه ويكا مهليته غومايه رايا دكتور حغوس ابزدالو مس دمصو يانا بمتحبار زقرب زنبر زخونه مهليته غومايه زبحال كبابታት رايا ባህሊ ገለ አምፍላጥ አዝዩ ብጣዕሚ ደስ ካብ ዝብሉናን ናይ ጉማየ ፍሉይ ክእለት ካብ ዝነበሮም ሰባትን ንባህሉ ካብ ዘፋለጥ ሓደን ብዛዕባ ዓዱ ከዓ ተዋጊኡ ካብ ዝሞተ ሓደ ሰብ እዩ ማለት እዩ ኣብ ትማሊ ዝነበረ ኩነታት መብዛሕትኡ ዜና ትቦታ ሒዝዎ ነይሩ ድምፃዊ ወዲ ማርጌ ብዛዕባ ዝምልከት ሓደ መደበለና ማለት እዩ حميمو كسابتا عرات زحزلا وان بزعبا خونتاتو زفلت سب كم زي نبرا يزقلز تمالي روع دما ناي دحر ساعات كابز عالم بهيوت تفلي لو مالتيو بسلطنه جرماي ويكا بتفتاو توك شو استعفنه حزبي الله زبل فنان يو مالتيو فنان انصر سلطنه خا انصر فنان نولم سيلنا بحصيرو لمقنه بزحات زرباتات كزاربو سميعهم عليهم مش انا كو حدا غزي مزاربتي يكون كان زبل قال بتعبي زسحقنا مالتيو بزحات سباتسي ننوبسوم بتعامل وعل قمت يهبوكم زلو هايل ددبيت لفعاتي تسفا بتعمي زفنفنني بال لفعاتي ونكم يملس فنان سلطنهم يبل سلطننهم يبل تحدا زلو ميديا انا بتعمي زفنفنني بال جورجون سلطنهم أنا سي تنابسهم بمنتعهم تحسوا تنابسهم بخميهم تقمتوا بتعمي قريمون زولف عاي يكون كلنا تعرفين إله نتي محبر السبب يعرفنا له دلا يخيزار أمود أتا عند حمية TV مالتيو ددبيت ميديا أمود أتا مز حدا ذخونا حما يخوينو مسي زبها المسانو كم زانا يقرما يفروز ديان ورتنا يقدم حجي روز بلا لعيت خدني نشويت جلد نلا نورنا نسحق الله نورنا قداي حجيهم بتمساسالي قداي ليسترو نافت قراي سجيرة እሞኻ ሓቢርና ክንስሕቕ ኢና እምበር እኳ እዚ እኳ እንታይ ዝሕመለዎ ዘገርም ዘረባ ነገረ መንገዲ ክነግረኩም እየ ባዕሉ እውን ኣብቲ ናይ ባዕሉ ሚድያ እውን ዝተዛረቦ ጫማ እዩ ይፀርግ ነይሩ እቲ ናይ ሎማዓንቲ ቪድዮ ክትሪእዎ ኢኹም ኢትስ ኣሜዚንግ ባይ ዘ ወይ ኩላ ሽንቲ ቤት ሸና ከም ትወፅእ ምዃና ረሲዓቶ ኣላ እዛ ኣዳመይ ቀፀልና ናብ ናይ ሎማዓንቲ መደብ እንኳዕ ድሓን መፃኹም ንብለኩም
شدن يكاب شدن رياكت سوان سبسكرايب لايك كومنت شير بمغبار ناب كالو تباصحو نبارات خوينكم هانص ريتوتاتكم صحفوا لي راهيل تولد زهابتني ريتولم سلام شدن ودي اجوخا غوبز منئسيخا قصلو الى تنلا راهيل تولد يقني لي راهيل ادي ودي سلازبلتنا مالتيو تعبين مخان ايو صبو زخونه ريتو بروخ زخونه ريتي باتنلا مالتيو بزحات سبات نزي بصبو يدغفوالو غبره مسقل تخله زهابني شدن اجوخا كاب حقي ايتوصنيخا اتوم صبق زهبوخا يقني لي اتوم انصار زملسو محرات يوردلكم بلوم كابزي ان لعل خنتاي ممارص يتالاتنا مالتيو غبره مسقل تخله حوي انتا يلنا يلكنا اخا بسرون ممارصون كيل نسان تيلناون كالي اون كنبلاي نخلينا لبي حبوم إلنا حلف شتت إنا حنبل نخل مالتيو let's go اسكي نابناي ابراهامن اديامن قال محتت كنسغرينا بينا زنبر خناتات حادث سنة طباوي ارتيست حبرتسب كمثلا له إلى زعمن بوقع يصلو جنت تجيزيون يلن سب هكا يكوني مثلا نايدون ايفان تلقى نايسومون درفت صراحه مالك حجي مبزحاتو غزا ابز غدايزي كليب نمنتا ايو لومي بكليب طرح شفنا بيلوسي سب زخيد نمنتا ايو لومي كمتناي قدم زنبره موسيقى زي سراح نمنتاي ناي سنط وصيتات كمتناي قدم زيلو غليلوم سبات يحطمش بزح غزي تزايوكم نيري سب لومي تاكيو بقى تاكيو زا حنت مسمر دي انيتو قطم تريوا لكم ديكم زي اغل نخصح فسي تعغست سيديو كافت تعغستنا كونسيوم زغبر حدا خا سوشال ميديا يو بفلاي تيك توك نمنتاي اندحر دايلكم شورت اتنشن سبان زبحالو نشتلي حصرت زغونو نغرات غليهم بقى لومي نتسب او صنحيلون اشلي سكرول زغبر امبر غزي وسيدو تمرت تباهيرو اصنيعو موسيقى نو تافليطو ميجر صنيعو زيما غزع كليسو ابو برخا وصي تلماميدو برخا وص تزبلمو كا برخاون يلن ازي كله خغبر غزي يولن هاكايو نعي سنط زي يسرح زلو ابصومني خاد درف تسرحيلو زياتا تحزن راي بقر سرحتي موسيقى افريت موسيقى زعمل اختي سامعكم كذا تجبروا نلعب بزح غزيس اب طبب نزلو سبات العلا بالكا مصلام نرينا مالت انكلودينج مي نعيس يصلمون يوم يعتبر زلا بخالي بالا ترديكم اندي اديامكم جيرات اسرنيرا غلغلغل زبل صلمتات غله نسمع نيرنا انا مردا تحيز مصنع اسيرات نزبل سبي ترخبن امصوني لنيرا زخونه غزغن طبقنا قوملا زيكونس حق نحر كوينو نمنتايكم اهم زغبرت تحتتولي اجن نغره منغدا توشت از حسابا غدا يانساو انت زارب زلا سمع انت رخيبا نسخون كم ارتيست متن كم ستات كم زحلفكا فلودي اب باتيناي كالاي البومي اب كاليو ايديهبي انا ماتشا او تساتيفوي اب شحاوي قدم حجي اب زغبركا وقال محتتسي ارتراوين فرق حيله يوم الكانيركا بخمي هاهم الكا ايكون جمدا اب شحاوي كاليو تبل طعم زي ماها مساها انتاي اتاتشمنت له ادو بعلت بيتي ارتيست دنگا بسلاسي شعو بتفعلنا ذنبرنالو شعو تفعلاليوم ارتيست ابراهام غبره مدهن اب وصا خباب خوين يسرحني يرسرحو نبعلت بيتو فلي زبله البوم كاب استبهالو حدا مالتي شعو كاليو زبليو كاب كاليو خا بتعم ازيو ترغمو ديب زخونه كاليو من تنصبح يلن دي اليو انا اسكي الي اندي ذلخم برزي كالكو دو مسيلكي كتكلي تخوينكس كاليو قال وزت زلكم تاع نجر درف نيرو زاسواي كاليو تدريف انا عناون كاليو نبلالنا مالتي لومي كاليو انا بخلت بكاليو ناي ابراهام عين له صلمات غلغل وزته كل موسيقاتاتو بتعم يسفوتو حمل مالو كوصتلو بزي ماچ يسمعنا لغله زيهم توصن تلو موست بروبابل بتشعو انا فاري ايج نيره مالتي تشعي كفل غله نيره يذكر بزحات سباتسي امكينا بغله خوينهم نز موسيقى بتعم يسمعوا نير مكينهم امناي بيرسونال كار مالتي وشت خوينهم وعلاتهم سمعوا غلغلس بتعم يذكرهم بزحات سبات ولا نتا
سيدي كفيتومون دارجا مولو لا مسمع فندنسي نير بوتشع غزي ناي تغرينيا موسيقى حدا سغمي بتجانر ونوع التيتف بستفلاليو منقد تاع ابراهام سلا زدرف مالتي برتع زخونو درفتات كاب زدرفن بقى سويل اب قانقاناس بقى سويلو زحغوسا كسبتهالو نسبزي يمچوني خا انا بقلي لسي زبلني صرغيا اين عصون يلوم اشي حتتنا صرغيا غن اين عصون يلوم لو تقدلتي 43 معرا غمبار فيديو نرايو انا مالتي فتحوا حطه نحيزنا يتقدل نحن حتى زلنا تسافرين عص مكينه عص مغنياتو نحن انا حزب انتينا حزب دو ينبلن ريفرس خدلو قالو خوين زخيدلو زحتو زيا نحن انا كلنا حتى اورو ጎዛት እንዳተረዳእካ ተኸይዱ ከምዚ እዩ ህዝባ ይዕጾን ሪሶርስ ዝደለሎ ቀለብ ዝደለሎ ስንቅ ዝደለሎ ንሕና እውን ከምኢና ንሓትት ዘለና ስንቂና ንሓትት ዘለና ከብድኻ ጦሚካ ንጡሜ ተዓጾ ይግባእን እዩ ክነግድ ኣለዎ ኢሉ እዚ ፖዚቲቭ ብዝኾነ መልክዑ ይሓትተሉ ሕቶኡ ማለት እዩ ነዚ ከዓ ክስማዕ ክኽእል ኣለዎ ግርም ዝኾነ ሕቶ ግርም ዝኾነ ዘረባ ወርቂ ናይ ዞም ኣቦና ዘረባ ንስማዕ እስኪ ናይ ፖለቲከኛታት ናይ ካድረታት ዓጃቢ ይኮንካ ህዝቡ ናይ ህዝቢ ኣለኝታ ኢኻ ናይ ህዝቢ ደጀን ኢኻ ናይ ህዝቢ ዋልታ ኢኻ ናይ ህዝቢ ተኣማና ኢኻ ጠበቃ ኢኻ ሰራዊት ትግራይ ካድረ ዝዝወሎ ባንዳ በቃ ዝተቃለሰ ባንዳ ናይ ለውጢ ሓይሊ ዝኾነ ባንዳ ብልፅግና እዚ ስማስም ዝተፈላለዩ ስማስም ናውፃኻ ሰብ ምንብርካ ትርጉም ይብሉ እዚ ግን ሰራዊት ትግራይ ትክክለኛ ኣንፈት ሒዝካ ናይ ህዝቢ ጠበቃነትካ ኣረጋግፅ ናይ ህዝቢ ጠበቃነትካ ተረጋግፅ ኣለካ ስለዚ ናይ ህዝቢ ማእገሪኻ ብህዝባውነትካ ቀፅል ዝብል መልእኽቲ ሕሊፎም ኣለዉ ጎይታ ልጃእወል ከዓ ሕጂ መፅኦም ኣለዉ ረቃቕ መጠንቀቕታ ክህበካ ትግራይ ክትጎዛዝየሉ ዝሓሰብካዮ መጋዛት ኩሉ ተፈሊጡሎ ምስ ወዲ ወረደ ባዕፁ ዝገበርካዮ ኣኼባ ተኻሊዑ ወዲ ወረደ እውን ወላ እኳ ተወላዋል መርገፂ ሒዙ እንተሃለወ ክንደየናይ ኣብ ምሻጥ ትግራይ ከይሰማዕ እዚ እውን ሰሊኹ ዝመፀኒ ምስጢር ዝነግረካ ዘለኹ ዋላ እኳ ኢቭን ኢፍ ተወላዋል መርገፂ ሒዙ እንተሃለወ ማለት በቲ ሓደ ወገኑ ንዓና ዝነግረና ዘሎ ፅቡቕ መርገፂ ከም ዘይረገፀ እዩ ካልኣይ ከዓ ግን ድማ ናተይ ግምት ፖዚቲቭ ይኹነለይ እሞ ብለና ኣወል ናተይ ግምት ፖዚቲቭ ይኹን እሞ ሌት ኢት ቢ ኣነ ኦፕቲሚስቲክ ኮይነሲ ከምኡ ይግበርን ከምዚ ኢልናስ ተስፋ ንግበር እዩ ዝብለና ፅቡቕ ንሕና ዳ ተስፋዋት ኢና ኩሉ ግዜ ማለት ኣብ ምሻጥ ዝበሃል ዓደይ ትሽየጥን እያ ድንኳን ኣይኮነትን ንስኻ ከምኡ ትሕምሰና ትኽእል ማክሲማም ማለት ማክሲማም ብጣዕሚ ካብ ዝርብሽዋ ዘለው እናትካ ዘረባ እዩ ሓደ ካልእ እዛ ስእሊ ምስ ወዲ ወረደውን ኮነ ኢልካ ንወዲ ወረደ ኣብ መሪሕነት ሕወሓት ጥርጣረን ምፍጣርን ኣብ ህዝቢ ትግራይ ተነፅሎ ንምግባርን ኮይና ብኣጋጣሚ ዘይኮነት ብስውር ጥበብ ዝፈነኻያ ምዃና ተፈሊጣ ኣላ ኣስተውዕሉ ተጋሩ ወዲ ወረደ ካብ ኣብይ ፀቂጣ ዝተዋህበቶ ተልእኾ ግን ከዓ ምፍላጥ ዘድልያ ሓንቲ እያ ንትግራይ ምዝንጋዕ ዝያዳ ነቲ ጋግ ከግፍሖ ጻድቃን እቲ ናይ ጋኔን ተልእኾ ተዋሂብዎ ኣሎ እታ ፀወታ ከምዚያ ዲዲአር ባሕራ መሬት ክጅመር ሰራዊት ቲዲኤፍ ናብኡ ኸይድ እቲ ስሙር ሓይሊ ተመጢጡ ክብተኽ ኩለን ውድባት ኣብ ክልተ ብዓብዪ ሕወሓት ኣብ ክልተ ትግራይ ብዓባያ ኣብ ክልተ ገማሚዕኻ ነቲ ዝተረፈ ሕወሓት ምድኻም ዝብል ድሮ ተዓዊቶምሉ እኳ እንተፀንሑ ማለት ኣይሲ ብሓራ መሬት ዘለው ምምሕዳሮም ዲዲአር ቦኦም ተተፈትሒሲ ኣብ ሓራ መሬት ዘለው እንታይ ዘራኸበሎም ምስቶም ውሽጢ ዓዲ ዘለው ተጋደልቲ እቶም ሓራ መሬት ዘለው እኮ ነቶም ኣብ ውሽጢ ዓዲ ዘለው ተጋደልቲ ዘይኮነስ ነቲ መሪሕነት ገለገለ ተቃዊሞም ወይ ከዓ ፍትሓዊ ጥቕሚ ያረኸብናን ትክክል ኣይኮነን ኣሰራርሓና ገሊሎም ተቃዊሞም ዝወፅኦም ፈትሑ ንሳቶም እንታይ እዩ ዲፔንደንስ ናይ እዚኣቶም ዘራኸበሎ እኮ ናብኣቶም እንድሕር ዳ ንሳቶም ገንዘብ ተረኺቦም እሲ ናብኡ ፍሎ ክገብሩ እዮም ብዝብል እዮም ክኸዱ ገለ ዝብል ህንደሳ ሲኢልካ በቃ ሲኢሉ ዝኣረገ ካልኩሌሽናት እዮም ባይዘወይ ዝሞት እዮም ግን ከም ግምት ጽቡቃት እዮም ስምዕዎ ተሓቂቶም ሸፋቱ ዝዛረቡ ዝነበሩ ሓሶት ምዃን ንምድንጋር ዝተጠቐሙሉ ይብልና ኣለዉ እስኪ ኮሎኔል ኪሮስ ወልደ ስላሴ መተሓባበሪ ተሃድሶ ኮሚሽን ትግራይ መን እዮም ቶም ሸፋቱ እኒው ንስማዕ እዮም ብናይ ትግራይ ተጋደልቲ ዝካየድ ናይ ዲዲአር ፕሮሰስ እዚ ስልካ እዩ ማለት ንስኩምን ከም ክስታይ ክትቆፅርዎ ይብልኩምን ኣብ ትግራይ ዝካየድ ዲዲአር ካብ ትግራይ ወፃእ ዲዲአር የለን ኣብ ዓፋር ዝካየድ ተኮይኑ ንናይ ዓፋር ዕጡቃት ሓይሊ ቅድሚ ሕዚ እውን ተኸይዱ እዩ እንተሃልይዎም ዕጡቕ ሓይሊ ምስ ናይ ዓፋር መንግስትን ናይ ዓፋር ዕጡቃት ክህሉ ይኽእል ዘይክህሉ ይኽእል ኣብ ዓደም ሓራ እውን ይካየድ እዩ ምስ ተመለስቲ ናይ ፋኖ ኣካላት ይካየድ እዩ ተኡ ዝካየድ ካብ ትግራይ ወፃእ ዝካየዱ ዘለው ኣብ ኦሮምያ እውን ይካየድ እዩ ምስ ኦነግ እቶም ካብ ትግራይ ወፃእ ዝካየዱ ዘለው ናይ ዲዲአር ስራሕቲ ልክዕ ከምቲ ናይ ፕሪቶሪያ ዝመሰለ ውዕል ኣለዎም ድዩ ወይስ ናይ ኢንዲቪዥዋል ተመለስቲ ተዓጠቕቲ ጥራሕ ዝግበር ስምምዕነት ድዩ በቲ ናይቲ ዲዲአር ናይ መወዳእታ ውፅኢት ከምፀሉ ዝኽእል መንገዲ የምፅእ ድዩ የምፅእን
አይደኖ እሱ ዝፈልጦ ነገር ይብለይ ከም ኮሚሽን ታ ኣነ ዝብላ ታ ናይ ትግራይ ትህሉ ጥራሕ እየ ኣነ ክስታይ ክገብር ዝኽእል ንተጋሩ ዝካየድ ናይ TDF ሓይሊ ዝካየድ ናይ DDR ስራሕ ጥራሕን ኣብ ትግራይ ጥራሕ ዝካየድ ካብ ወፃእ ዝካየድ እውን የለን ስለዚ ካብዚ ወፃእ የለን እቲ ሓበሬታ ካብቲ ምንጭ ሓበሬታ ካበያ ጉይ መዓል ክሳድ መሓዛብ ዘለካ ማለት ካብዚ ንላዕሊ የለን ይብላሎ እሺ ኣማንኤል ይብራ TPF ኢሉውን ባዕሉ ዝፅውዕ ወይ ከዓ ሓራ መሬት ኢሉ ዝፅውዕ ሓይሊ አንጻር ማለት በመንግስት ኢትዮጵያ ዝምወል ዝዕጠቀን ሓይሊ ምስ ዓብይ ኮይንካ ተቃሊስካ ኣብ ትግራይ ፖለቲካዊ ለውጢ ምምፃእ ይከኣል እዩ ኣብ ትግራይ በትሪ ኣለይ ካብ ኮቃዕካ ከሎ ዝሕምም በትሪና ኣብ ትግራይ ናይ ጥቅሚ ሕቶ ልዒሉ ናይ ሓቂ ናብነት ህዝብ ኣነ ናይ ቦይ መሬት ፍትሒ ብምጉዳል ምክንያት ተስርዓት ሰነፍ ስለዝኾነ ፍትሓዊ ስለዘይኮነ ኣጋጢምንስ ንዓይ ዝግበአኒ ነገር ካልእ ሰብ ክወስደለ ይርኤ ደንጊፀ ነዚ ሓይሊ ዝኸጥፍእ ክወፅእ እየ ኢለ ኣብ ከምኡ ዓይነት ቦታ ክግነ ይኽእል ሶ ናይ ሓቂ ውልቃዊ ናይ ፍትሒ ጉድለት ኣጋጢሞም ኣብቲ ቦታ ዘለው ተጋደልቲ ይኮንኩን ሜንሽን ገይረ ዘውግዕ ኣለኹ ማለት እዚ ክሊር ክገብር ይደሊ እየ ሕቶ ዘለዎም ኣለው ንዕኦም እንታይ ክብሎም ዝደሊ ከምቲ ንስኹም ትሓስቡ ዓይነት ሓይሊ ግን ኣይኮነን ንስኹም ትደልዩ ዓይነት ውፅኢት ኣየምፀልኩምን እዚ ንምርኣይ ከዓ ኣብቲ ባይታ ስለ ዘለኹም ልዕሊ ማንም ንስኹም ባዕልኹም እኹላቲኹም ጥራሕ ዓይንኹም እንቂሕኩም ክትርእዩ ሞክሩ እየ ክብል ዝደሊ ሓራይ ስለዚ ናይ ዝሓውና ዘረባ ጽቡቕቲ ዘረባ እያ ከም ዘላታ ዓይንኹም እንቁሑ እያ ዓይኖም እንተንቂሖም ክርእይዎ ዝኽእሉ ኣብ ከባቢኦም ዘሎ ጉዳይ እዩ ዓይንኹም እንቁሑ እሞ ንስኹም ካኻትኩም ልዓሊ ምስክር የለን ዝብል እዩ ሓደ ቶታሊ ሚስ ዝገብሮ ቶፒክ ግን ኣሎ ቶታሊ ሚስ ዝገብሮ ማለት ጀስቲስ ዘየብሉ ኢኩዊቲ ዘየብሉ ኢኩዊቲ ኦፍ ዲስትሪቢዩሽን ዘየብሉ ኢኳሊቲ ኦፍ ስታተስ with the same treatment equality of status ማዕረ ዝኾነ ስታተስ ዘለዎ ምሲ ማዕረ ዝኾነ ትሪትመንት ዘይግበረሉ ቦታ ሰባት እንታይ ተቃለስዎ ሱቅ ኢሎም እንዳተዓመፁ ይነብሩ እዮም ከምኡስ እዚስ ውልቃዊ ሕቶኦም እዩ ኢልካ ሙሳድ ግን ኣይከኣል ሒን ኣብነት ሰላማዊ ሰልፊ ውፃይ ምሽ ሰላማዊ ሰልፊ ኣነ ሰላማዊ ሰልፊ ማለት ሓደ ሰብ ኣይኮነን ዝወፅእ ሓደ ሰብ ልዕሊዩን ዘለዎ ሰባት እሲ ክወፁ እዮም ክወፁ እንተለዉ እንታይ ዘለዎም ፀገሙ ዘሴም ስታተስ ኣለው ዘሴም ቤነፊት ጌን ገውሪ ይግባእ ተዘረኺቦም ውፅኦም ኣይተርፎም እዚ ሕቶ እዚ ከዓ በቲ ዝደለይዎ ንሳቶም መንገዲ ይምለሰልና ዶ ማለት እዩ ሰላማዊ ሰልፊ ማለት ይምለሰልና ዶ ማለት እዩ ተዘይተመልሱ እንታይ ዝኸውን ሪቬንጅ ዝፈጥር በቃ ነዚ ሲ ነቲ ከምዚ ጌርኒ ዘሎ ንዕኡ እንተይወረድኩ ክነብር ኣይደልን እየ ወይ ከዓ ንሱ እዩ ንፍትሒ ዘጓድል ዘሎ ኢልካ ኣትሓስብ ስለዚ ኣብዚ ቂም ዝበሃል ነገር ይፍጠር እሞ ድሕሪ ቂም እዩ ሰባት ናብ ውግእ ዝኸዱ ማለት ፍትሓዊ ክፍፍል ጥቕሚ እንተዘየልዩ ዝኾነ ይኹን ዓዲ ውግእ ጠጠው ከብለ ይኽእል ምንጭ ናይ ውግእ ሓደ ንሱ እዩ ኩናት ልክዕ ከምዚ ምንጪ ናይ ማይ ናይ ንሰትዮ ማይ ዓይኒ ማይ ከም ስለዚ ከምኡ ሓቂዶ ዓይኒ ማይ እዩ ናይ ውግእ ምንጭ ከዓ ፍትሓዊ ዘይኮነ ክፍፍል ጥቕምን ሊሚትድ ዝኾነ ሪሶርስ ሃልዩ ሞት ሊሚትድ ዝኾነ ሪሶርስ ብማዕረ ንኻልኦት ሰባት ዘካፊልካ እዮም ዝፍጠር ፀገም እዩ በቃ ውግእ ማለት እዚ ማለት ኢንኮምፓቲብል ኢንተረስት ማለት እዚኣ ሲቪክ ክንመሃር ከለና ቀደም ከመይኩም ተሓልፍዋ ገለገሊኹም ማለት ተሓልፍዋ ዲኹም ነርኩም ወይ ተሳምሪ ፅግዒ ኢላ ነይራ ኤንዌይስ ኣብ ፈተናውን ኤክስ ኢልኩም ማትኾነ ኤክስ ረኺብካ ትኾን ንስኻ እምበር ሽዕል ድምፃዊ ወዲ ማርጌ ዝሕዘን መሕዘኒ ብጣዕሚ ትራጀዲ ዝኾነ ትራጀዲ ጎበዝ መልኩዕ ብጣዕሚ ፅቡቕ ውሕሉል ፅቡቕ ኣቀራርባ ፅቡቕ ትሕዝቶ ዘለዎ ብሰብ ዝናኣድ ዝፍቶ ወዲ ማርጌ ሃይለ መርጌታ ማለት እዩ ተማለ ዓሪፉ ብዙሓት ሰባት ብጣዕሚ ሓዘኖም ገሊፆም ማለት እዩ وخا መንግስተ ሰማያት የወርሶ ማለት ይሪፕ ይለለኹ በጣም ሓዚና ኣነ በወገኔ ማለት ሃይለ መርጌታ ኣብ ቀረባ ዝፈልጥ ኣብ ቀረባ ኣዋን ዝፈልጥ ቀደም ብዙሕ ፈልጦ ነይረ ኣብ ዝፈልጥ ኩሉ ኣብ ማህሌተ ጉማዬ ካብ ማህሌተ ጉማዬ ቀፂሉ ኣብ ገሊ ካብ ገሊ ቀፂሉ ኣብ ዝተፈላለዩ ሸዋት ማለት እዩ ይቀርብ ከምዚ ናይ ጉማዬ ክእለቱ ፍልይ ዝበለ ነይሩ ማለት እዩ ባህሊ ራያን ከባቢኡን በኣግባቡ በወረጃ ዝኾነ መንገዲ ድግድጊት ናይ ወለዱ ተዓጢቁ ዘፋለጠ ጅግና እዩ ጅግና መንእሰይ ማለት እዩ ብጣዕሚ ካብዞም ዘኾርዓሎም ዶክተር ሓጎስ ካብ ዘቅርቦ ዝነበረ ብዶክተር ሓጎስ ኣላይነት ብዙሕ ግዜ ብምትሕባር ድምፁ ያነ ዝቀርብ ማህሌተ ጉማዬ ዝበሃል ነይሩ ኣዝዩ ብጣዕሚ መሳጥ መድረኽ እዩ ነይሩ ከምዚ ካምፕ ፋየር ገለ ነገር ገለ ዝነበረ እዩ ማለት እዩ ከኛ ደገበር ግበሪ ከይዓበደክ ናያበሊ ኣዳ ኣጓዕ ደጋበሪ ሩኽታ ድራራ ደረፍቃሪ ደስ ባለ ኮንተንት ነይሩ ኣብኡሲ ብጣዕሚ ኣዝዩ ውርዙይ ዝኾነ ኣቀራርባ ዝነበረ እዩ ይሕዘን ብጣዕሚ ንዓናውን ክጠቕመና ዝኽእል ዝነበረ መንእሰይ እዩ ማለት እዩ ንሱውን ገና ኣብ ዕሸል ዕድመ እዩ ንመንግስተ ሰማያት የወርሶ ፅንዓት ይሃብኩን ቤተሰብ ሃይለ መርገታ ዳተባልካ ከጽዋዕ መቸም መርገታ ምስ ሃይማኖት ለተሓዘ ሽም እማ ብሃመይ ዶ ወፃ ይኾን ሓው ፀንሑ ቀደም ሰውዕ መስለኒ ልጅግነት ቃልሲ ናቱ ሃምዚ ትፈልጥላ ካደና ዓድና ባህሊ حاوخا وجزء عم زعدو مثلا دخلوش محاوخا جزء عم حبوا مسلوهم وسمراو تلخ
أب حد زرخبو قاطعمي بهلو مننتو كبرون ناب عالم كلالز عرى نسله حزبون عدون كبار واغاز خفله دمص او هايل مرغيتا ود مارغي حميمو بترغاغامنا بهوسبيتال ناتمالالس زنبره خوينو يخون امبر اتوصاታት حكمنو ካብ ዓቅሙን ላዕልና ኾነ ይመጽ ምንባሪኦም بقرباز فلطو سبات እናገለጹ ጸኒሖም እቲ ድምጻዊ ሓገዝ ኮነ ብሽሙናይ እቶት ምትእኻብ ስራሓት ክስራሕ ፈጺሙ ከም ዘይፈቱ ዝገልጹ መቕረቡ حميمو كسابتا عرات زحزلا اوان بزعبا خونتاتو زفلت سب كم زينبر يزغلص شامبا قدمسي ناجرا دمص نحسمع حنبارات كيف تقول بأنه وسسر خدان دحري شوفون دغيرت عيقنا حيام دحري شله تلل لنزوان ما يخن سلام واتي اتحنا بتعامل فوتيو نخورو حاونا تغرا لاي ود مارغي قدمت ماري سولوس بصنوع حميمون تصنح تمال روع دما ناي دحر ساعات كابز عالم بهيوت تفليلو مالتيو نملا صدرا ازمار فتوتي احواتو كما ون تديف بصوتو صنعاتي هابكم يبل ناي قبري سنه سرعه دما لما انت حموس ناي قدم ساعات او وجراتيو سلازي باكار خيدكم افط قبري تخصقلنو يتدري سبات حبريتا ايا يخبر لي بتعامي كبر خاب زغبوم سنه طواويان حدا እዩ حق المزراب مالتيو بتعم خذكر كاب زلو جوز كاب زخون سنة طباويان حدا እዩ تطبب مالت انتي مالت مسيلكم بزح كاسيت موصا بزح ألبوم موصا تساقعيل كاب بزح موسا يكاليو جن اغاطام خوينو تنسو زوصلو زنبره وقتن هموتن ايتماطاطنن بقى نوين ينيرو جن كعمبولو اب زنورلو درجه ينير حج مالتيتو خوينات ور خوينات اركيبو نعو هاسيو بدحريون ناب حماميو مريحي مالتي خمزو تريو زلهم حميم ينيرو كاب يو عطقو تقلاسا يو بتعمي برتع تقلاسا ساي مسن بعل مرئد زبحال له استفراليو ناي كينت بهلتات تاكيبو ابو خويني زقرب نيرو مالتي بتعم فليز بلا سرح فلاي كا نبحلو نمفلات زي غورو صعري نورن بتعم كالوتومون اسرو خطلو خللهم ملك كفرس حق كنقس ناب جنبار نقسقس زبل وقعي بسلطنه استعفن حزب الله يولو بزحت ساعات اب معراو عالم دانبر اب سحل ايكونا ندلنا يولو خنبللادو يلو مسر والقسب زي يخبر قالسي تكال يكون والقسب كعوت زي كونه كفرس يزلو ويلو فنان اب تقالسي كفرس الله زعينته وقعي حيزمو يزلو مالتيو فنان مزاربته كونكون مزاربت سلطنه كونكون يبل سلطنه خا مزاربته يكونن فنان يبل مالتي زي اخا بتعمي تسحقنا زلنا عنا تغرمنا ازل يغرمنا الله يلو بتعم اندي يغرمنا زلنا نمنتا مسيلكم سب زتفلي ነገር يبل سبسي كم سعريو نغو ترايو خا مشت كطفي يخليو بصحي موت كصملو يخليو زبل بحالات فلطو مزمور داويت قالله سب سعري بك كم سعري يفري كم عنببا اخوم يعنبب كم تاترقف كاخ ما يرقف تايفلا لا يحجي انا نسخان عين مزاراربتي يكون What do you think you are? هذا بك أقرفه زخمزي نجار قرفه أنا هيك أدمي نيرو سبك عشات الله سبكم دي عين الزراعي يزارب نيري سبكت عشان نيري بتقلل لا كن دي استيجات حلي فيكم بتساينا صورة تقولين سبيه ونيري وليم بنحرقن إحنا بسنة في الكات زي كنا بسنة فترة إننا نأمن بسنة فترة كنا أمن كلنا أسب لبامي نيرو نمنت هاي تدهالو دهلاكو إيزي نمنت أنت عشنتي إيزي خميز أمثل هذي حجي كم زي مساحة تزارب نخا مزارب بتاعي سيكون كان زي مت أنا يبلك هاي مت أن كان صح جنزب كاتقول أنت مت أن كات جنزب ينبر زي مت أنا تسبنت كأكبر مكينة خاتقولنا تزي مت أنا تمكينة تنبرتي ينبر نسخة مكينة يكون كان صح سبيه يلوك لايكمي سبك أصل هذه من حج ساعة تعرفين قليلهم زي دقاقموا نعايا يكون كنا نتعافينا إليه نتمح برسب جن يعفنا له دللا يخي زارب زي أزب لازم له خيله لو مي دقملكم الله دقمة معي مخدع فنان يتغلني خا سلست عزف قلت عزفنا يبمل إن شانلات نايتي نعايز نقفوز حاسكو سبيه نعاي كعفنا نزغل ولا حدا أكاليل كابغدا ما يون دللا يزارب سنة وركو سبيه بزح جزيون قلت سألكم يا أبزي أب كاب عامة ملوء كم كلبي حنت سمون كمان بسا كوريعة شنن دابلكو كإلا يزرلي ولا خاب زي عالم هواري ده جس بس لا تبهالكو خمزنا كلب قال زيكو كمان بسا مس قرماي مس قال ملي أي كإلا يزدل خاب زغونا نقر بزح جزيون قال يسألكم يا بزح جزيون نتي نباي تقطق تقبرت في ما تقول لكم ذات سواية بنات النتي زي ما تنسب تولورانس تبهالي تتصوارنت تبهالي بالله بنات النتي زي ما تنسب نخالق سبك أبنات النتي خد متوى አይደልኔ ኮም خرق አይደልኔ ፍላይ ብዙ ማህበረሰብና ሰልጠነ ግርማይ ነዛሰብ እሺ ልክ ከምጉዕኹም ከያ በቃ እንዳመረረከ መልሐሱ እንዳለብለብከ ዘይድረበካ እንታይ እቲ ምኽንያት በተደጋጋሚ ተሰማዓ ሓንቲ ዘረባላብስ ፎዞዮ ማገቢሎሞ ሰቂሎም ዘጣቁዑ ወልሓንቲ ሓሳብ ይብሎም እንተም ቲፎዞ ገለመለ ዝብል
حدا يوتيوبر بمنتاي دغه تفتو مچم بدرغسن ወይ بملكعو ወይ مفتوي كرايتيريا አለው ሰብ درغسن ተዝኾን ኣነ ጠፊአን የረጮማ ስን እንታይ እዩ ዘለነ ተሓደ ስን ጭንጭሕለ ዲ ስን ጭንጭሕለ ናይዚ ኮን ወይ አይ anyways ሓሳብ ይዝፍቶ ናይ ሰልጠነ ሓሳብ ክልተ ዝፈትወሉ ሓሳባት ኣለዋኒ ካብ ናይ ሰልጠነ ማለት እዩ ሓደ ሰብ ይፈቱ እዩ ሓሊፉ ከዓ ሕማቃት ሰባት ኮሙ ይወቅስ እዩ ማለት ነው ወቀሳ ጽቡቅ እዩ ነቶም ንዓተሙን ክመልሶም ይኽእል እዩ ዘይፈትወሉ ከዓ ናይ ሰልጠነላትኒ ብዙሕ ይፈትዋኒ ኣነ ሓቀን ምዝራብ ማለት ናይ ሰልጠነ ዘይፈትዋ ጉዳይ ኣመና ኣብ ውልቀ ሰብ ምድሃብ ኣይፈትዋኒ ውልቀ ሰብ ስእሉ ውልቀ እዩ ማለት ብዛዕባ ንሱ ክትዛረብስ ከዓርበካ ይኽእል እዩ ወይ ከዓ መንገዲ ሃውን ከስሕተካ ይኽእል እዩ ፈሊጡ እውን ስኢሉ ከምዚ ዳይቨርት ክገብረካ ከም ተዛረቦ ዘረባ ክኾን ይኽእል እዩ ስለዚ ኣብዘይ ስወትካ ሲውዕለካ ውልቀ ሰብ ሰወይቱ ሓዳሩ ከምዚ ነይሩ ገለገለ ዝብል ነገራት ንሱ ተገዲፍዎ ሰልጠነ ካልእ ነገር ፀገም የውልን ዝሕግዞ ንህዝብና ዝገበሮ ውዕለታ ሞ ነዚ ማሕበረሰብ ከዓ ዝገበሮ ጽቡቅ ካብ ኣምላኽ ይፈለዮ ብጣዕሚ ኣዝዩ ኢምፖርታንት ዝበሃል ስራሕ እዩ ኣነ ዩቱበር ኮይነ ብጣዕሚ ሰክሰስፉል ተዝኸውን እሞ ከም ናይ ሰልጠነ ግርማይ እንታይ ዝበሃል ናይ ሓገዝ መድረክ ተዘልዎን ክሳብ ክንዱሲ ከምኡ ይኸውን ዝምነ እምበር ከም ካልእ ትሙነየስ የለን ሕጂ ንኣብነት ከም ምብላዕ ዳ ከም ብበይን ካልእ ትበልዕ እንዲኻ እንታይ ፀገም ኣሎ ብንበይን ካልእ ምብላዕ ቀሊል እዩ ኤንዌይስ ብዙሕ መንገዲ እዩ ዘሎ እሺ ቀጸልና ሓደ ሰብ ከዓ ክፈቱ ክጸልእ ድላ ዩቲዩበር ክፈቱ መሰል ኣለዎ መስለን ኤግዛክትሊ ሕጂ ነዞም ኩሎም ተዓዘብቲ ናይ ሰልጠነ ቲፎዞ ናይ ሰልጠነ ርእሱ ብሎም ክትብል ከለኻ ምስ ህዝቢ ኢኻ ትጋጭ ዘለኻ ኣቅጣሓሽ ደፍቱ ስራሕ ስለሰርሐ ተፈትዩ ለሰብ ናይ ሰብ መሰል ከዓ ክብርሶም ንምንታይ ፈቲኹም ኣይበሃልን ንምንታይ ተፈትዩ ሪሰርች ትገብር ሞ ዝፈትኹምሉ ምክንያት ትክክል ኣይኮነን ኢልካ ህዝቢ ተረድእ ወይ ከዓ ስኻ ልዕሊኡ ንኽትፍቶ ክትፅዕር ኣለካ እዚት መፍትሒ እዚ ተረዲእዎ በቃ ንስኻ ሃንስ ዳውን ኢል ሃንስ ዳውን ማለት ተረዲእካ ላባኻ ወዲእና ኣለና ሰብ መመፍተው እዩ ኣለዎ ምናልባት ስሓቅ ዝፈቱ ክህሉ ይኽእል ቁም ነገር ዘይፈቱ ክህሉ ይኽእል ቁም ነገር ዝፈቱ ክህሉ ይኽእል ዕዳጋ እዩ ሚድያ ማለት ዕዳጋ እዩ ናብቲ ዕዳጋ ሓሳብ ሒዝካ ኢኻ ትመጽእ ክትሽምት ካብ ሰባት ክትመሃር ክትሸይጥ ንሰባት ክዕድጉ ኢኻ ሓሳብ ትለዋወጥ ማለት እዩ ኣብዚ ማእኸል እዚ ሰባት ፈትውኻ ፐርሰናሊቲ ይፈትዎ ፐርሰናል ኳሊቲ ይፈትዎ ፕሮዳክሽን ኳሊቲ ክፈትዎ ይኽእሉ ድሕር ዳ ደስ ኢልዎ ማለት ኣጋጣሚ ድምጽኻ ገለገሊኦም ክፈትዎ ይኽእሉ እዮም ዋት ኤቨር ደ ኬዝ ግን ፈትዮም ካለው ሳፖርት ገይሮምካ እዩ ሰብ ስለ ዝፈትወካ ሓደ ግዜ ምናልባት ፍንሕ ምባል ኣድላይ ኣይኮነ ከምኡ እዩ ግዜ ኣለዎ ግዜ ይሸውም ግዜ ይሕስር ግዜ ይውርድ ግዜ ይውድቕ ግዜ ኣይ ግዜ ንግዜ እዩ ኩሉ ገዲፍካ ዝኽየድዎ እንደ ሓሜት ቲቪ ስምዕዎ ማውዚኻ ናይ መጨረሻ ግዜ ማለት እዩ ንቁልቁል ኣፎም ድፍን ኢሎም ናብ ገደል ዝኣተው ሚድያታት ናይ ዓድና ክስማዑ ማለት ቀኒ የሎም ከዓ ከይመስለኩም ምንም ዘቕንእ ፖዚቲቭ ነገር እንተሰሪሖም ጥራሕ እምበር ዝቐንእ ኣሎም ኣብ ከምዚ ኣነ ኣይቀንእኒ መንፈሳዊ ዋላ ይኹን ኣብዚ መንፈሳዊ ቅንኣት ኢሉ ሰብ የምኽንያ እንዲ ሓቂ ቅንኣት እዩ ግን ካብ ስጋዊ ቅንኣት መንፈሳዊ ቅንኣት ክሓይሽ ይኸውን እዩ ከም እከለስ ተዝኸውን ጽቡቕ መርኣያኻ ተኮይኑ ሞዴልካ ማለት ሞዴል ክኾኑ ዘይኽእሉ እዚኣ ሰባት ከዓ እኒኹም ክልተ ዓበይቲ ማለት እንታይ እዮም ዘሎ እስኪ ስምዓዮ ሞ ክንሰምዕ ኣብ ናይ ኣኽሱማውያን ሚድያ ኢሉ ካብ ዝሰብዝዩ ሓቂ ንምዝራብ ተው ዝጫባለቆ ዝነበረ ኩሉ ተኸይድናዮ ግዜ ኣያኽልና እቲ ዝሕፍር ነገር ግን ኣተዓባብያ ማለት ይውስን እዩ ባዕሉ እውን ኣብቲ ናይ ባዕሉ ሚድያ እውን ዝተዛረቦ ጫማ እዩ ይፀርግ ነይሩ ካልእ እውን ነኡ ዝሰርሐሉ ስራሕታት ነይሩ ማለት እዩ ንኣብነት هذا خمي زعمسل فطرتي نيلوم زي أخصماويان ميديا زبال تفلتوا عندهم أنا كم بزح كاتات اللي حكنا مزراب جن أمس يوم ما أفتو قداي بزحس تكاتات الناس حفلت النير أنا بزح زي لوم إذا مسألة زي اللي نفتري أكشن قالون أبتي تيك توك قال ورايت أم تاخذ فيديو تاعها دعوة حجي أخصماويان ميديا دعوة قوم إنترفيوز قولهم سوات ندار أخي خد لهم إنه استفاد كله خل تفاد زي كله خل عايز سمعكم تسمع أخي فردن هاي جنيبل أما يأرني رو قدم تتعب يا زي يبدلوا ويلو تجأما عند أريه معواي تجينا مخانوسي نحن نتاين دا قبرنا نعبينا تاين دا قبر كأحاوي خاتلكم حين زوزين يقول وي أبوها ليبان تنيرو سريقو أكيو قحتيتو خافتنا يولد نازل ورا جنزة وعيكا خوني خد أو ندحر عبيها نعها منهم كانوا لك كاين خدن بيكاز أبوها هفتام تنيرخ سريحو مالتي ريسو جينا أبوس لازل ورا كأحاوي بنات كجنات كأيكونن زيون نجينا أبوس لازل ورا أبوها سريح عبيكا سريقو تعبيكا ونسريق عبيكا سريقو زعب زي يقولو أبو جينا زي يكونه بجنات ون زعب زي يقولو لا نحركو إنت جري عبيج أما أريخ عب تاجر ده عبد الله
حجي خيرو انتايلو جاما يقر نيرو كونغو تايز بحال زارغ جاما يلك ابزيس دقع زي اري تايز بحال سني هبزي ابز ميديا نحنا ود تግራይ ኮይኑ እሞ ወዲ ተጀነኒ ኻ ነርካ ንስኻ ወድቶም ጻዕዳት ከደን ተቀደም ድንኩለይ ነክእና ዝብሉ አምጽ ተዛረብ ንሕር ሓቅ ተነርካ ወዲ መሳፍንቲ ነር ለው እንፈልጥ ሓረሳይ ርባዕ ኮይንካ ሓረሳይ ርባዕ ኮይና ንሕና ንቅልበካ ንስኻ መስከረም ዳወጻኻ ሙክት ተሐርር ጻዕዳት አፍተወስር ተነርካ ሽዑ ተዛረብ عينت حموم زخونه كميز أمثل وريد كات توردس ناكم عينت تورد وينه وأنا زرما يسمع حد عون زفلت سبعيدي كسحقيو كانغو سفرز بهال بوتانير ناي إثيوبيا وتادر زنورو له مالتي سوتي ناي كانغو سفر ثم وتادر الشوغ زي كوبايات قال لك انا ميغتات نستات بلعم شندو واسقطلاو ويلو ማለት እዚ ፍልጠት የለ ባይዞይ ከምዚ ቲኦሪ እንዲ ተዛሪውቲ ሓደ ዓብይ ዝኾነ ሳይንስ ተዛሪው ገለ ይትንትን ነይሩ ማለት እዩ ናይ ኒኮላ ቴስላ ሳይንስ ቀመር ካብቲ ኸ ዘይፈልጥ እንዲ ኮይኑ አስቃጥላ ይለቅሪብሉ ማለት አስቃጥላው ወይሉ ወሲ ደቂ ሓበሬታ ገለ አደግ አታታይ ነዘት ግዕታ ደረጻ ይልዋ እነ እሺ ቀጸልና አስቃጥላ ሓደ ነገራት እዚና ጣራቀመ ያው እዚናይ ቡና መፍልዑነ ለካ እንታ እዩ ዝበሃል ዝፈርኔሎ ኮሙታትና ናበለ ማለት ከምዚያት እናሰርሐ ካው ኣብ ተወሰነ ግዜ ናብ ዝናይ ካሊግራፍ ቀጸል ናውሲ ለይትስ በቃል ኣብኡ ይሰርቕ ከም ዝነበረስ ይፍለጥ ቃል በቃል እና ሰረቀስ ይحضر ነይሩ ማለት እዩ መወዳእቱ ቃል በቃል ዓይነ በዓይነ ዲስ ቃል በቃሊ ስኻራ አሽባያዶ ሰረቀስ አስቃጥላ ምዕራዩ ናይ አስቃጥላ ሓጺር ምዕራዩ ኖር ጌርካዮስ እንዳዲ አሪዩ ምሻጡ ኖር ጌርካዮስ ዕጣን አሪዩ በቃ ንስኻ ኩሉ ኖር ይሃት ገብሮ ነርካ ስለዚህ ንስኻ ሰሪሕካ ተዓቢ ካብ ዘይኽእሉ ዓዲ ክልውጢና ዝብለ ተሓሳስባ ተዝህሎም ሰባት ክልውጡ ካብ ዘይኽእሉ ሓሳብ ይዘለካ ሰብ አበይኹም አበይኻ ትነብር ንስኻ ዘለኻ ትነብሩ ለዓዱን ኮም ፍላጥ አዊና ማለት ሰብ ሽንቲ ቤት ናይ ሰባት ሓጺቡ ዝመሓደረሉ ዘመን እኮ እንድሕር ሂብካና አነ ገንዘብ ተኸፊልካን ወይል ኢሉ በቃ ሕጽብ ጸቢሉ ገለ አጻዕዳዲሉ ይኸይድ ንባዕሉኻ ይሕጽብ ተወዲ ታይዚ ሕጂ ቢግ ሳይነስ ገለ ጌርካ ያነሳ ይኸም ጌርካ አክሱማውያን ሚዲያ በሆምዚ ናንድህሎ ገሌልካ ተኾንካ እዚ ዘይኸውን እዩ ናይሎም ማዓንቲ ቪድዮ ነዚ ዝመስል ዘይመሃሩ ሰባት በዚሖም ኣለው ንስኻትኩም ተገሪምኩም ክትኮኑ ኢኹም ተደኒቕና ኣለና ለዋም ቅን ኾነልና ኢና ንምነ ቻው ደሕና ቀኒውታ ጸጽቦ የስምዐና ጉድ ላይት دحنا حضرت حواتي ما نتيو